ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي ٺٽي مان خبر ڏيندا هلون ته 23 مارچ يوم پاڪستان جي حوالي سان ڊپٽي ڪمشنر ٺٽو محمد عثمان تنوير جي اڳواڻي ۾ ڊي سي آفيس کان سول اسپتال مڪلي تائين هڪ شاندار ريلي جو اهتمام ڪيو ويو rally ۾ additional deputy commissioner 1 Abdullah Pahar, assistant commissioner Nizam Uddin Jatoi, district health officer doctor Muhammad Hanif Memon, additional director civil welfare Niaz Ahmed Memon, deputy director social welfare Khuda Bakhsh Behrani کان علاوه روينيو، صحت کاتي، تعليم، local government, anti corruption, police, social welfare and information ۽ ٻين کاتن جي آفيسرن ۽ عملي جي مختلف N G Os ۽ civil society جي نمائندن ۽ عوام جي وڏي انگ ۾ شرڪت انهي موقعي تي ريلي ۾ شريڪ ڪندڙ پنهنجي هٿن ۾ پاڪستان جا سبز هلالي جهنڊا ۽ بينر ۽ پمفليٽ کڻي ملڪ سان وفاداري جو عزم ڪندي پاڪستان، قائد اعظم محمد علي جناح، علامه اقبال، سر سيد احمد خان ۽ ٻين اهم اڳواڻن جي حقن ۾ زوردار نعريبازي ڪري رهيا هئا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.